السلام علیکم سنگت، ڳالھ ایویں تساں سمجھو جیویں میں تہاݙا اپݨا بھائی عون کھوسہ، ساݙے ایکوں لائک we کرݨے، فالو وی کرݨے۔ ݙوجھے نمبر تے کیونکہ ساݙے سرائیکی وسیب دے ݙو ہیرو زاہد خان مستوئی، اظہر خان رمداݨی، اے ݙوہائیں سݨ کے نا میݙی مثال۔ او جنگل، ہک آ جنگل، تے او جنگل کوں جو آکھیا نے تاں بھئی مارکیٹ کلہاڑا آ ڳئے۔ بھلا جنگل آکھیسی کلہاڑے دی کیا اوقات، میکوں یعنی کہ ہتھ کٹے۔ بعد جو کجھ ݙینہہ دے بعد ولا او بندہ ول ڳئے، جنگل کوں آہدا بھئی یار اوندا دستہ فٹ تھی ڳئے کلہاڑے دے وچ لکڑ دا۔ بعد جنگل رنا وی ہے، جنگل بعد آکھیس، ہݨ کیونکہ میݙا افراز اے کلہاڑے نال یعنی کہ میݙے دشمن نال رل ڳئے۔ بعد رنا وی اے ویلے ہݨ ہک ہک کر تے میکوں کٹیندا ہوسی۔ کیونکہ میݙی مثال ایویں سرائیکی وسیب دے ݙو ہیرو ہیوے، تساں ہک ٻئے دے پیر نہ پٹو مارکا، خیال کیتا کرو، کیونکہ ساݙی ہر ویلے دعا ہوندی ایویں خوش رہو۔ یار صلح کر ونڄو بہتر ہے۔ ہاں، اللہ خیر کریسی۔ اے جیرھے بھائی دی جنج رائے ہووے، او کمنٹ وچ لکھ تے بھیج سڳدے، بھئی صلاح ساݙی صحیح ہے یا غلط ہے، ٹھیک ہے سئیں؟ ہاں، اپݨا خیال کرائے، اللہ حافظ۔